We teach 24 hours 7 days in the world. You select your time and days. One-on-one class per student. 100% satisfaction online classes. Highly qualified male and female teachers. بسم الله الرحمن الرحيم. كتاب الافعال. نزل ينزل نزولا اترنا. نجح ينجح نجاحة کامیاب ہونا. رسب يرسب رسوبا ناکام ہونا. طلع يطلع طلوعا طلوع ہونا. غرب يغرب غروبا غروب ہونا. برود يبرد برودة ٹھنڈا ہونا. سخون يسخن سخانة گرم ہونا. لحن يلحن لحنا اعراب میں غلطی کرنا. طعن يطعن طعنا طعنہ دینا. شتم يشتم شتما گالی دینا. سب يسب سبا گالی دینا. شم يشم شما سونگنا. عاش يعيش عيشا زندگی گزارنا. قتل يقتل قتلا قتل کرنا. مات يموت موتا مرنا. رفع يرفع رفعا بلند کرنا. وضع يدع وضعا رکھنا. بدا يبدو بدوا ظاہر ہونا. کشف یکشف کشفا ظاہر ہونا. خجل یخجل خجلا شرمانا. ندم یندم ندامتا شرمانا. حسر یحسر حسرتا حسد کرنا.